زیاد خوب شی بود، ماهی شی زیاد مزه داد مره، ما گشنه هم شدم. خب. بیخی زیاد مزه داد. دو بیتی دو بادامی چی ماییم، دلیل شادی شامی چی ماییم. دوستان عزیز، نان رم نوش جان کدی دیگه. ده اینجا مو اولنه دفعه مو بود که آمده دی دیگه. مادر پدر مم قنجغه ما است، اینا هم اولنه دفعه شی بوده. بس صبر تو از بابی خو پرسان کدم که اینا آیا نان شی خوش آمد یا نه، چرا که عموما بابی ما نانی برو را نموخوره دیگه. اینا هم اول دفعه شی استه که ده اینجا آمده دک. صبر که از بابی خو پرسان کنم که چطور بودک نان شی. او بابی جان، چطور بود نان شی؟ خوش آمد یا نه؟ چه من نان شی همی پیش ازی زیاد خوب شی بود، ماهی شی زیاد مزه داد مره، ما گشنه هم شدم. خب. بیخی زیاد مزه داد. ما حتما از هوتل والا تشکریم کردم که زیاد خوب مزه‌دار بود. ما این کباب ازی ره تازه اول دفعه خوردم، تا بالی نخورده دیم. زیاد مزه داد. خب، نوش جان تو، نوش جان تو بابی جان. تشکر بچه ما دیگه از چیز. خواهش نمان دیگه، خیلی خوب شد دیگه. تو هم قنجغه از مو اول دفعه که برو بوشته نه دیگه. بابیم قنجغه مه بورید نشده دیگه. امروز هم امیتر آمادی، گفتی بیل بابیم قنجغه ایکه ما یک جای باشد، یک نان یک جای بخوری ده بیرون دیگه. بس شکر خوب شده که بابیم نان شی خوش آمده. بس واقعا نان شی خیلی خوشمزه بوده. خو بابی جان، چطور بود نان شی؟ تور مزه داد یا نه؟ بچیم تشکر، نان شی زیاد مزدار بود. گفته شی تشکر استم، نان هوتلم زیاد مزدار بود. قصر گل مو آمده دیگه، جای دوستا خالی دیگه. گفته شی یک حصه دخترو بیرگو نمدن، جا یونیورسیتی رفته، یک حصه شی خانه بود. زیاد تشکر، نان شی زیاد مزدار بود، فیش شی مزدار بود، همی چیکن کباب شی مزدار بود. پوره شی دیگه چنک چای خواسته، ایر خو پیسه بلش رفته، ایر باید بخوری دیگه، تا ختم نکنی نموری. آره، حالی. چی سازم گر خیالت سر بیاید، تب عشقی محالت سر بیاید.